ادا، وے میرا سرائیکی بھرا مولویا، وے اپݨی آواز تے توجہ ݙے میرا ادا۔ آواز بڑھیسیں تے میرا سوہݨا مقتدی تے محلے والے عزت کریسن۔ نہ تاں میرا بھرا ولا بھڄا چھوڑیندن، ولا ٻی جا تے، ولا ٻی جا تے، ولا تنخواہ گھٹدی امدی۔ اڳے ݙیندے 7-8 ہزار ہن مہینے دا، کم وی سارا کرویندن تے اچا وی الیندن۔ ولا ایں کر تے سݙیندن، ایں کر تے امام کوں۔ میرا سوہݨا، مٹھی آواز بڑھا، مٹھی سوہݨی اذان ݙے، توݨی تلاوت کر، توݨی جمعہ پڑھا۔ ݙیکھ تیݙے اڳوں پچھوں بھڄدے۔ اذان میں تیکوں ݙساں چا، اونویں چا پڑھ۔ ٹھیک ہے، بقایا قاری توں آپ ہوسیں۔ دنیا دے وچ جیڑھیاں تلاوتاں ذہن وچ رکھو، تلاوتاں اتھوں سݨو، اتھوں کڈھو، جمعے پڑھو، سوہݨے سوہݨے آوازیں وچ سراں مارو، ہر چیز دے وچ مکمل ہووو۔ ولا پچھے تہاکوں ݙیکھو کیویں ولا 15,000، 20,000 ہی ݙیندن، جتی کپڑے ہی گھنانے، روزانہ ہر گھر وچ روٹی وی امسے۔ خاص طور آواز دے اتے توجہ ݙیو تے اذان دے اتے توجہ ݙیو۔ جتنے ٻال پڑھدے پن، سارے کوں اذاناں سکھاؤ، تاکہ وݙے جلے تھیسن، ولا کہیں ٹائم ہی دنیا دے وچ کتھائیں ملک وچ ونڄ سڳدن، کݙہیں وی انہاں کوں شوق چڑھ سڳدے، کتھائیں مؤذن لڳ سڳدن، اپݨی روزی کما سڳدن۔ اذان ذرا ایویں مٹھی ݙتی کرو۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.